سلام كمي صنيحكم زخبركم تخطاتلتنا كم وترو قدماي تحزتو على تاو زينا سبورت ن ربع 23 لقاتي تحيزنا تميسنا لنا نكتالكم بمعدام بحصر زينا تاع سبورت هاجر ما كن جمر ኤርትራውያን ኢንተርናሽናል ዲያኑ ተክሉ ሞጎስ ኢዮቤል ሚካኤልን ዮሐንስ ተወልደን ነቲ ካፍ ሰርዑ ውድድር ክለባት አማንጎ ናይ ኒጀር ጋንታ ዩኤስጄንን ታንዛኒያዊት ክለብ ሲምባን ኣብ እንጃሚና ዝተኻየደ ፀወታ መሪሖም ትማልሰን በዝተኻየደ ፀወታ ዩኤስጄን ፈለማን ዝሓዘቶ መሪሕነት ክለብ ሲምባ ድሕራብ ዘመዝገበታ ሸወቶ ሓደ ብሓደ ተዛዚሞም ኤርትራዊ ተቀዳዳማይ መርሃዊ ቅዱስ ኣብ ሳልሳይ መድረክ ውድድር ዞር ዩኤኢ ብባንዴራ ሃገሩ ዝተሰርሐት ማልያ ለቢሱ ተወዳዲሮም መርሃዊ ሻምፒዮን ኤርትራ 2021 ውድድር ግዜ ስለዝኾነ ምስ ክለቡ ኣብ ዝኣቶም ውድድራት ግዜ ነዛ ማልያ ለቢሱ ይወዳደር ኣብዚ ውድድር ካብ ዕውት ወዲ ጋንቲኡ ስዊዘርላንዳዊ ስቲፋን ቢሰገር ሓደ ደቕን ሰለስተ ካልኢትን ተፈንቲቱ መበል 87 ተርታ ሒዞም ቢሰገር ነቲ ተዓዋቲ ሻምፒዮና ዓለምን ብሉፅ ብቕዓት ኣብ ውድድር ግዜ ዝወነነን ኢጣልያዊ ተቐዳዳማይ ክለብ ኢኒዮስ ግራኒደርስ ፊሊፖ ጋናብ ሸውዓተ ካልኢት በሊፅ እዩ ተዓዊቶም ቸልሲ ንፈረንሳዊት ክለብ ሊለ ክልተ ባዶ ካብ ሰዓረትሉ ግጥም ከምኡን ጁቬንቱስ ኣብ እስጳኛ ምስ ቪያርያል ሓደ ብሓደ ዝተፈላለየቶ ትዕዝብታት ናብ እነቕርበሉ ትሕዝቶ ከነሰጋግረኩም ቀዳማይ ኒኮሎ ካንቴ እቲ ዘይፀዓድ ኣካፋሊ ብብርክ ዝበላ እንግሊዛውያን ክለባት ዝህደን ዘሎ ኣካፋሊ ሊል ፖርቹጋላዊ ሬናቶ ሳንቼዝ ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ ከምቲ ምስ ዋንሴይቲ ዝወድቆ ዘይኮነ ሕጂ ድሉ ከም ዘሎ ንምርኣይ ንማእከል ሜዳ ቸልሲ ኣብ ስራሕ ክፀምድ ተራእዮም ንማእከል ሜዳ ክጋልበሉ ዘምሰየ ግን እቲ ኣብ ሙሉእ ፊትነስ እንተሎ መትሓዝ ዘይብሉ ኒኮሎ ካንቴ እዩ ብተደጋጋሚ ካብ ማእከል ሜዳ ዝመንጠለም ኳዕሳሱ ነጥቃዕቱ ብፅሒሎም ብፍላይ ዚኤች ዝኸስራ ዕድል ንስሙ ኣብ ምጉላሕ ተራምሃለዋ ድሕሪ ዕረፍቲ ግን ተፃወት ሊል ክቐርቦ ብዘይከኣሉ ጉያ ንፑሉሲክ ዝገበረሉ ቀረብ ንቸልሲ ውሕስነት ዝሃበት ካልኣይ ትሸቶ ኮይና ዝሓለፈ ዓመት ቸልሲ ተዓዋቲ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ክትከውን ተራ ካንቴ ንቅድሚት ብዝማሕደገ ዝዓበየ እዩ ነይሮም ሎም ዓመት ግን ኣብ ሙሉእ ፊትነስ ረጊፁ ዝተፃወተለን ግጥማት ኣዝየን ውሕዳት ብምዃነን ዳርጋ ስሙ ሃሲሱ ይፀኒሖም ናይ ወዲቕካ ምሕላፍ ፀወታ ሻምፒዮንስ ሊግ ከም ዝብርሆ ብዘረኣየ ምንቅስቓሳቱ ድማ ብሉፅ ተፃወታይ ዝግጥም ተፀዊዑ ወፂኦም ካልኣይ ሃቨርትዝ ናይ ዓብ ግጥም ተፃወታይ ቸልሲን ሃቨርትዝን ኣብ ቀዳሞት 10 ደቕ ዝፀወታ መትሓዚ ይነበሮምን ክልቲኦም ሃትሪክ ክሰርሑ ይኽእሉ ነይሮም ሓንቲ ሸቶ ምርካቦም ከ ናይ መን ኮይኖም ንፀወታ ኣብ ምቁፃር ዓብ ተራ ስለ ዝነበራ ቶማስ ቱሸል ካብዛ ፀወታ ንድሓር ዝተረድኦ ነገር እንተደኣ ኣሎ ኣብ ዓብ ፀወታት ንልኳኮ ኣሊ በዚ ጀርመናዊ ኣጥቃዒ ምጅማር እዩ ነተን ሉካኮ ኣብ ክሪስታል ፓላስ ኣብ ምሉእ ፀወታ ዝተንከፈን 7 ኳዕሳሱ ሃቨርትዝ ኣብ ዝግጥም ዳርጋ ኣብ ቀዳሞት 10 ደቃይቕ በፂሒወን ክትብሎ ዝከኣል እዮም ቸልሲ ንዋንጫ ሻምፒዮንስ ሊግን ዋንጫ ክለባት ዓለምን ክትዓትር ንመዕወቲ ትሸቶታታት ዝመዝግበ ሃቨርትዝ ናይ ዓበይት መድረኻት ተፃወታይ ካብ ኮነ ሰንበት ኣንጻር ሊቨርፑል ኣመዛዘሚ ግጥም ካረቦ ኣካብ ንልኳኩን ቨርነርን በሊፁ ክስለፍ ትፅበዮም ሳልሳይ ውድቀት ሉካኩ እናተረጋገፀ ይመፅእ ስለምንታይ እዩ ግን ድሕርቲ ኣብ ቀዳሚ ሰንበት ኣብ ሙሉእ ፀወታ 7 ኩዕሶ ጥራይ ተንኪ ተባሂሉ መዛርቢ ኮይኑዎ ዝቐነየ ኣብዚ ናይ ሻምፒዮንስ ሊግ ፀወታ ቸልሲ ንዕኡ ዝሓወሰ ቅዲ ፀወታ ተኸቲላ ስሙ ክትመልስ ብፍላይ ድማ መፃውቱ ኣተኩሮ ክገብርሉ እናተፀበኻ ተቐያር ኮይኑ እሞ ድማ ንተስዓ ደቕን ንውድቀቱ ዘራጉድ እዩ ኣብ ኢጣልያ ካብ ዕውታት ኣሰልጠንቲ ኮይኑ ዝሓለፈ ንሃገራዊት ጋንታ እንግሊዝ እውን ንነዊሕ ዓመታት ዝዓለመ እሞ ንሴሪኣን ፕሪምየር ሊግን ጥልቕ ኢሉ ዝፈልጦ ፋብዮ ካፔሎ ካብ ስካይ ስፖርት ኢጣልያ ሉካኩ ስለምንታይ እዩ ኣብ ፕሪምየር ሊግ ደጋጊሙ ወዲቁ ኣብ ሴሪኣ ግን ዕውት ኮይኑ ወፂኡ ዝብል ሕቶ ቀሪቡሎም ኣብታ ኣብ መልሰ መጥቃዕቲ ዘድሃበ ቅዲ ፀወታ ትኽተል ዝነበረት ናይ ኣንቶኒዮ ኮንቴ ኢንተር ሚላን ኣብ ቅድሚ ዳርጋ በይኑ እዩ ገፊሕ ቦታታት ናብ ድላይ ተንቀሳቂሱ ንክፃወት ዘኽእሎ ዓይነት ፀወታ እያ ትኽተል ነይራ ኣብ ፕሪምየር ሊግ ኣብ ርእስቲ ተኸላኸልቲ ንኣካላዊ ብቕዓት ሉካኩ ክፃወሩ ዘይፅግሞም ቸልሲ ኣብ ፀቢብ ቦታ ኩዕሶ ተቐባቢላ ሸወታት ንምዝጋብ ተካይዶ ንጥፈታት ንሉካኩ ከስርሖ ይከኣለን ምክንያቱ ከምኡ ዓይነት ተፃዋታይ ኣይኮነን ክብል እዩ ብዓንተውኡ ቸልሲ ኣፅኒዓ ከምዘይዓደገቶ ርኢቱ ይሂቦም ቶማስ ቱሸል ቀዳማይ መስመሩ ብካይ ሃቨርትዝ ክወሓስ እናረኣየ ንስለ ሉካኩ ከይወድቕ ኢሉ ናብ ቀዳማይ ተሰላፊ ክመልሶ ክኸብዶ እዩ በዚ ድማ ዝቤልጅማዊ ኣብቶም ዓበይቲ መድረኻት ቀዋሚ ተቐያር ከይከውን ትፍርሃሎም
ربعي بلحي تياغو سيلفا مسفري سانوم ابد ترغاغا متعزبتي تشيلسي كيل على الكايوك تحلف زي تخيل ود 30 شوعات عمت تياغو سيلفا زكايدو من قصقاساتيوم حد تصاوتاي ادميو كم مفارق ثلاثات حليفو ناب اربعات تاب زغما غملو ابتم عبيت مدرخات كقصل انت خوينو بحايلن فتنتن كدارك كم زي كونه تغنزيبو باوغر غديفو برؤس كصاوت مزخ اليوم موف سمارت لزعينتهم تياغو سيلفا ام نصو كفص امي غانتو تتقعلو نصوتان بيبو حيز ود صنح بوتا قنوع نعدمي مزميزكا كتحالفو زهبك عدلا دما تحت زيرويوم بعنتو او ابتا ببزحي بروفيشنال تصاوت تفري هاغراويت غانتا برازيل كسابو 30 شوعات عمت كتصاوت اي مخالن استفلي بقعه زي هلوا انت تشيلسي مو نتا عدمي بكيله بترايو زهبتا بي اس جي نيمبابي وي ميسي زي هابكني زبلي بلان حمشاي ريس جيمس اب جيزيو يملسالو حلقة غانتا تشيلسي سيزار ازبيليكيتاون مس عدمي او انصاص اركاز هو اغل غلوت كابتيك مسغنز غبريوم قداس رينات سانشيز دقاقيمو كسنطقو زخاللو عدمز فترو فللي كلتافيو نود عسران كلتان عمت ريس جيمس بخمز مقد كحالفو فتصماي مخاقلن جيمس نلعلى حدو ورحي تهاريمو كابس وطاريحي قوبز قني ناب سلسان سلستان عمت تقاماقيمو زلو ازبيليكيتا نيماناي مقازن غانتو ولاوكوا بزقبا انت وحاسوت صوتاتنا تدراربو كمتس انكولوغن دخام كرئي بهرياويوم سنبت امزاز مقتم كربو اكاب ليفربول بمازن متقع نصلاح ماني دياز انتحاوي جوتاز امسول تصاوت حيزاك مسكان كلا نتسعدو غوي زيدكم تخلخلاي قريب كمصناح نتوماس توشيل كقدسيم ريس جيمس حاوي نابل من متمليسلو نزي صوتاز خون فيتنس يهلو ود زبل حتوكن بتاني مودعته معلت زرايوم شارشاي صنبل وانچاه بمنچعچعتام امهرم تزركبو سلسله تصاوت تشيلسي ريس جيمس بينشيل ويلن كاليم هودسون اودين صوتا قدمي مجمارو نتا اب ابزبز وسدوا وانچا كلبات عالم مزدغفتي كفالطوا اما اكل ميدا انا زورن كلو بهندبت سعري ستانفورد بريج سيتي بومبا تولي حصيبوام بسحاق تجمرو ايوه ابي يركب نسو من دغفتمون بزفصامي كرتميلوم نصوتا اتيمو وصيتون كرتم زبلينيروم شابعي نا شامبيونز ليغ غعزو ب 30 كلتن كال ايت شوتو زرخبلو تصاوتاي شامبيونز ليغ اتزخبه دو ودر كلبا زوسد حدا نمجمريا غيزي يساتفو تصاوتاي دما مستي ميحير كبري هو زاتو جيغاتات كيفصمن اجمامرو كت عن تتنقيقو زكايدون كتبلو يكال دوسام فلاهوفيتش جيفينتوس 63 مليون باوند زهبتلو اتقاي جن اب قدامي تصوتو ام بل 30 كلتن كال ايت شوتو بمزغاب نايزي ودر غعزو اهادي لجميرلو فرنساوي ادريان رابيوت بزفت سما جيغا مغاطمتا فياريال دحيران صوتا حدا بحدا كودا ازغبرت تشوت مزغيبا غازيطاتات ايطاليا نفلاهوفيتش نادنقا نرابيوت دما يسهالو اولوا جيفينتوس ابزغتم نوسن تصاوتا بابلو ديبالا فيدريكو كييزا جورجيو كيليني دانييل روغانن بمهرم تكسيرا ليناردو بونيتشن لوكا بيليغرينن دما نتسعد زخون عقم سلا زينبروم كابت قيار جميروم اتي زغف ادما امريكاوي اكافاليا ويستن ماكني درب منقعتي اغات ايموم الايوم غتم كلاي اغري بخمز عينت كسراتا تصاوت مستاتو او حدغا مهلاوا يريين لو مشت صوتا شامبيونز ليغ اوروبا بخلته قطمات كغتسليو اتلتيكو مدريد مانشستر يونايتد كت انغريا امناي مدب صوتات مول 18 تنت بحزاز وصتن ب 10 شوتات نزو ودر زمر حزلو اتقاي سريستيان هالر اتوننن اياكس امستردام نا بورتغال تو عيزا انصار بنفيكا كت غتميام رالف فرانكنيك نتي اب ستاديوم واندا ميتروبوليتانو زكايدو غطما ملكيتو غله كات تصاوتنا اب ستاديوم ناي قيح منصف اقبابلا ككايدلو مايكونن سنه لبناوي دلونتنا كبر خالوو زصبينا هواهو ز ستاديوم قلي لاي كخونني كبل دغرت اتلتيكو نغانتوم حيل كوينوم كمسي مخانومن بفلاي دما مس اتلتيكو مادريد تاريخ زلوم تصاوتو كم رونالدون دي هيان كخونني خليو كبيد انصراوي اقبابلا كصبي مخيروم هاويخنا نكتس اوت كنقددو اي مرس نانكبل رانجنيك نتي مهرم تزلوون ابزتس اوتا زي هلون اديسن كافاني نزحل فكلة تسامنتي بسروع الممد كم زي كايرا قليصوام نابي الربع فتس امينا يمحلاف تخولو لنا نت مدرخ نبكع مخانا انت دار اينا نرئسة متماننا كبر رخيوم اب شامبيونز ليك سنة امراوي مدلوات كان لعلك خوني قبام ازتس اوتا بزي ناي روبع تسعد ترايزود دا ايكونان سلازي نتي امينا بينا كال اي اقرس اوتا زبكع وتسيد حيزنا كنوطس اللون نايلوم ن اتلتيكو مدريد زحلف عمت نكال اي جي زي ا شامبيون لا ليغا زغبرا دييغو سيمونه لو ما عمت جن بقعد غانتو برو يوريدو اب لا ليغا كاوددر نوانچا باغو تاريو مسالوت اربعه غانتات نخود اب حمشاي ترتا خوينو ان ما عدويو نابزي صوتا زات زلوم حدش سلطاني نزنبروم ترت وسيخليوم ناي غانتات صوتا زغتلون قيروم
አንጻር ሓንቲ ካብ ዝበለፅ ኣጋንታት ዓለሚና ክንገጥም እዚ ዘብለኒ ኣብ ዝሓለፈ 15 ግጥማት ሓንሳ ጥራዮም ተሳዒሮም ኣብ ቅድሚት ሓደገኛታት ተፃወት ኣለውዎም ከም ኣሰልጣኒ ከቢድ ፀወታ ኣይፀልኦን እየ ክብል ነዚ መድረኽ ዝኸውን ምድላዋት ገይሮም ከም ዘለዉ ኣመልኪቶም። ኣብዚ መወዳእታ ስልጣን ሮማ ሆዜ ሞሪኖ ድሕርቲ ንዳኛ ሰላይ ጁቬንቱስ ኢሉ ዝጠቀነሉን ብቀይሕ ዝተባረረሉን ንክልተ ግጥማት ተቐፂዑ ኣብቲ ምስ ቬሮና ካብ ክልተ ባዶ ተሳዒሮም ዝነበሩሉ ክልተ ብክልተ ዝተፈላለየ ፀወታ ሞሪኖ ኩዕሶ ቀሊዑን ምስ ዳኛ ሉካ ፓይሮት ክታርኽን ተራእዩ። ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኢጣልያ ሞሪኖ ኣብ ልዕሊ ዳኛ ፓይሮተስ ጠቐነ ምውራዱን ንሜዳ ድማ ምፍራህ ብዝተሓወሶ ኩነት ምእታውን ከሲሶም ኣምሰያ እዚ ኣበስኡ ክልተ ፀወታ ንጋንቲኡ ከይመርሕን 20,000 ኤሮ ገንዘባዊ መቕፃዕትን ክኸፍል ድማ በይኑሎም። ሞሪኖ ኣብ ጁቬንቱስ ንዝሰርሕ ዝነበረ ሓዉ ነዚ ዳኛ ብምዝካር መንሊኡ ክካ ፈሊጥ ኣለኹ ጁቬንቱስ ድያ ኢልዎ እዩ ዝበሃል። ብዘይካ እዚ ናይ ቴሌፎን ምልክታት ዝገብሮ ዝነበረ ሞሪኖ ብ2006 ኣብ ኢጣልያ ብዘጋጠመ ኣዕናዊ ማች ፊክስን ስካንዳል ኢፀኒሕዎ ዝተቐፅዐ ወላዲ ዝዳኛ ንምቁጣ እዩ ነይሮም። ሞሪኖ በዚ መቕፃዕቲ ኣንጻር ስፔዛን ኣትላንታን ኣብ ዘካይድዎ ፀወታት እዩ ከም ሰቡ ተዓዛቢ ኮይኑ ክሓልፎ ድሕርቲ ምስ ቬሮና ማዕረ ዝተፈላለየቶ ሮማ ኣብ ሰሌዳ ሴሪኣ ሻምናይ ተርታ ሒዛላ። ዝኸበርኩም ተኸታተልትና ትሕዝቶ ዕለታዊ ዜና ስፖርት ፈፂምናሉ ናብ ቀፃሊ ይራኽበና ሰሰና እዩ።